صدفة خير لا محزوز لا ملزوز، ونشرة من الجزيرة والسكاي نيوز، عرفت شلون تاريخ العرب مهزوز. الله الله الله. بصدفة خير لا محزوز لا محزوز لا ملزوز، ايه. ونشرة من الجزيرة والسكاي نيوز، ايه. عرفت شلون تاريخ العرب مهزوز. بسباق الشام للآن العراية تفوز، واسعار الضماير ما تريد كنوز. شفت ظل الحقيقة بآلة التصوير، وصار قبال عيني الهاد والحايوز. الله. ولكن ما شفت صورة نحر محزوز. احتراما للمشاهد قالوا التعتيم، وقلت وجهة نظر أو قد يكون يجوز، ولكن ما تقنعني الذبح مشروع، بعذر ملوح وبحجة ذبحنا دروز، والاسم علي شرعا قتاله يجوز. أعرفه لا تدير لسام للذباح، وتلبسه هدوم الازرق وبشهر تموز، مثل بوز الشمر ما ضيعاه بلثام، بحديث من الرسول انكشف ذاك البوز. الله يا محسن، الله يا محسن، الله الله. والاسم علي شرعا قتاله يجوز. الله يا محسن. أعرفه لا تدير لثام للذباح، وتلبسه هدوم الازرق وبشهر تموز، مثل بوز الشمر ما ضيعاه بلثام، بحديث من الرسول انكشف ذاك البوز. الله. ومعروف اوصافه يتلثم ما يتلثم. الله الله. معروف اوصافه يتلثم ما يتلثم. والى الجهه الاخرى. اي. الى اليمن. اليمن كثيره، احنا نحاكي عمامنا، احنا قحطانيين. ليعربوا ديرة إرم ذات العماد، من رقيم وروك هاي الدسكرة. اسمع. اليشجب وحمير وكهلان الشمال، وإلنا بيكم دنوة وإلنا المفخرة. من اسم فاعل شعر تسمع بديع، ومن جمع فرعون تسمع ثرثرة. يه. بالكم يختل عزمكم بالصهيل، ومو الكل يسهل، اكل ينبح ترى. صح. عافية محسن. بيك من تبع وجينات الملوك، ومن سبأ سطوة وحمير، ومن سبأ سطوة وشرف من حميرة. الله الله. لا تظن بالربة أولاد الخدم يزاحمك بين الصناقر صنقرة. والله صح. بيك من تبع وجينات الملوك، ومن سبأ سطوة وشرف من حميرة. لا تظن بالربة أولاد الخدم يزاحمك بين الصناقر صنقرة. لا تغرك بالعرب هاي الصدور البيهن انواط الشجاعة مسطرة. الله الله الله. هم آخر معركة بخيبر جنود، وعدنا مرحب يشهد لنا بخيبره. صح. والبعض بس العواصف من هجاك، وقصر غمدان العواصف هم ذرة. لابد الصنعاش ما طال السفر، بجوفك وصعدة تصير المقبرة. قوم ما دامك علي ببالك يدور، وشيلهم بالسيف شيل السندرة. وقفتك بالبحر الأحمر بيها طور، هيك يشبه طور راعي القنطرة. الله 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 يا محسن. سلمكم الله. وأخيرا الله يا محسن. الله يحفظك. أقول من نسولفهن نسولف بالأسس. أسس نعم. ونلقط استخيار ما ناخذ رفس. لا تسولف بالولد يم العقيم، ولا تأشر باللسن يم الخرس. والله صحيح، صحيح والله. صح صح. لا تسولف باللسن يم العقيم. من نسولف. خلينا نسولف من بالاسس. نسولفهن نسولف بالاسس ونلقط استخيار، ما ناخذ رفس. ما ناخذ رفس. لا تسولف بالولد يم العقيم، ولا تأشر باللسن يم الخرس، ولا تعد فلوسك قبال الفقير، خاف يوم يصير عندك كم فلس. الوالدك لا تندعي بطول العمر يم يتيم ويندعي لك بالعكس. عافية محسن. واكره التاريخ بس اخذ الدرس، المرة يحكي لك صدق مرة يدس. اعطيني صيد اليوم واترك صيد امس، لا تعير اسبانيا بالاندلس، ولو قلت ذي قار تختاض الفرس. ودبلوماسيا ايش مدري هالقدس مطبق بسكتة قرار الكونغرس. اكره التاريخ بس من نقتبس. نعم. يا مصار الباطل ويلحق رفيج، ويا ما فجأة صبحوا دهن ودبس، ويا مصار الليل سابق للنهار، وادركت ياما القمر بيه الشمس. وبالعلل نوبات تشاف الجسوم، وبظهر مكسور وبطخة رأس السنابل تنحني من تنترس. والحكي نوبات تلقاه بالعكس، انا طبل الفاتحة بثوب العرس. الحكي نوبات تلقاه بالعكس، انا طبل الفاتحة بثوب العرس، دوم ثوب ابيض اذا حقي من اجيك للعرس والفاتحة بنفس اللبس. لبس. وسلمكم الله. الله يحفظكم. الله يحفظكم. احسنت.